خير الصحاب أن نرقى۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بدم۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یکے جست کن کہ دنیا توکا شما عظیمیں قوم چونیا بنتگیں؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی، مئے کرا یک رسول اتکا، اللہ پیغمبر اتکا، آئی مئے گوما محبت شروع کتا اور مارا محبت کنگ سوج داتا۔ آئی مارا سوج داتا کہ محبت توکا برداشت چون بیتیں۔ آئی مارا سوج داتا کہ محبت توکا درگزر کنگ چون بیتیں۔ آئی مارا سوج داتا کہ محبت ذریعہ مردمانا معاف کنگ چون بیتیں۔ ما آئی گوما محبت کتا، آئی مئے گوما محبت کتا، بلے یک ٹیم چم چست کتا چارتا دنیا توکا ما یک عظیمیں قومے بنتگاں۔ انسان دنیا توکا یک عجیبیں مخلوقے، انسان نیم تقدیر انسان جند دست سرا لکھتا۔ بلے نیم تقدیر انسان ہمائی گوما لکھتا کہ آئی گوما دست ملائنی۔ آ تئی لائف پارٹنر بوت کن، تئی جن بوت کن، جن واسطہ مرد بوت کن، یا تئی سنگتے بوت کن، یا تئی منٹونے بوت کن، یا تئی ماسٹر مائنڈے بوت کن، یا تئی ٹیچرے بوت کن۔ اور ہمے واسطہ دنیا توکا دو چیز اختیار کنگے واسطہ سک باز پسون چار و بچار بکن۔ اولی چیز تئی لائف پارٹنر ہیں، جن واسطہ مرد، مرد واسطہ جنین۔ یک سورے سانگے واسطہ سک باز احتیاط بکن، پرچا کہ آ تئی زندگی ہیں، تئی مستقبل ہیں۔ دومی ہما سنگت گوما شریں وڑے احتیاط بکن، سنگتے وتی زندگی توکا بیار کہ ہما سنگت تئی گوما ٹائم جو استیں مزنیں پیریڈے، مزنیں مدتے تو ٹائم ہمائی گوما گوازینے۔ انسان نیم زندگی ٹائم گوں سنگتاں گوزیتے، نیم گوزی گوں لائف پارٹنرا۔ اور انسان اے دوئینانی اختیار کنگا چہ بعد اگر اشانی توکا ایبلٹی است، قابلیت استیں، اگر اے تئی ماسٹر مائنڈ بوتاں، اگر اے تئی منٹون بوتاں مستقبل واسطہ، ترا زمینا چہ آسمانا بھی سر کناں۔ اگر اشانی توکا کمزوری بو، اشانی توکا آ ایبلٹی قابلیت نہ بو، اشانی توکا پازیٹیو مائنڈ تھنکنگ جو استیں نہ بوتیں، اشانی توکا تھنکنگ اسکیل اور آٹو ڈسکس زیرو بوتیں، آ ترا آسمانا چہ زمینا بھی کاراں۔ نو ہمے واسطہ ہما مردم کہ قدرداناں، آوانی قدرا بکن۔ ہما مردمانی احترام بکن، تئی عقیدہ، تئی نظریات، تئی ڈائریکشنا چینج کناں۔ اے مردماں زندگی توکا شامل کن اور کوشش کن اے وڑیں مردم ہرچی گیشتر شامل بی ہمینچو بہتریں۔ مرچی انشاءاللہ ما یک موضوع اختیار کتا۔ موضوع چی وڑیں کہ ما وتی زندگی توکا رکاوٹاں چہ چون عبور حاصل کناں، یعنی وتی رکاوٹاں چون خلاص کناں، یا کہ رکاوٹاں چون دبائیناں وتی زندگی توکا۔ ہر انسان اے بیتیں، آئی زندگی توکا مسائل کیتیں، تکلیفی کیتیں، غم کیتیں، بلے آواں چون دبائینی؟ انسان توکا کواں شری بی بی انسان وتی دبائینت کناں، اے ہرچی مسائل باں۔ سے انشاءاللہ پوائنٹ سر مرچی ما ڈسکس کنی، چونا اگر اے ما رکاوٹانی عبور کنگے اگر بارے ما بچارا کم سے کم مئے کرا 15 16 پوائنٹ باں۔ مرچی انشاءاللہ ایز اے ٹائم جو سے مینیج کنگے واسطہ صرف سے پوائنٹ سر ڈسکس کنی۔ سجینا اولی پوائنٹ خوف ہیں۔ خوف ہما چیزیں کہ انسان را زندگی بھر ڈیولپ کنگ نیلی۔ خوف ہما چیزیں انسان حال اور مستقبل برباد کن۔ خوف ہما چیزیں انسان سیلف ڈیولپمنٹ بہن نیلی۔ انسان توکا ہرچی ہنر قابلیت استیں آئی را ڈنا درائگ نیلی تیں۔ خوف ہما چیزیں ترا جو استیں دنیا توکا ذہنی مریض کن۔ خوف ہما چیزیں تئی جندے جو استیں اعتمادا تئی جندا چہ ختم کن۔ نو خوف ہما چیزیں انسان جب تک خوف سرا وترا کنٹرول نہ کن، خوفا چہ وترا دور نہ کن، انسان زندگی بھر جو استیں سیلف ڈیولپ کت نہ کن۔ مئے معاشرہ توکا خوف سے قسمہ، سے وجہ چہ انسان زندگی توکا انٹر بیتیں۔ اولی وجہ تئی فیملی، تئی معاشرہ بیتیں۔ انو مئے فیملی اور مئے معاشرہ توکا ہرچی کہ ما جو استیں گونڈو بوتیں، گونڈو مارا ہمے سوچ دے بوتا، ڈنا مرو شپا ترا جن جناں۔ یعنی مرو ترا جن جناں، اے مئے چی بوتے اشکنگے بوتا۔ دومی ہمائیں کہ یک مردمے وتی چماں گندیتے، سیمی ہمائیں مردمے جندے زندگی سرا وت کیتیں۔ اے سے قسم خوف کائیں۔ اولی قسم خوف کہ مارا گوشن مرو ڈنا ترا جن جناں، اے مئے توکا یک خوفے کریٹ کن، یا خوفے مئے توکا کیتیں واقعی جن بھی مردما جناں، واقعی جن بھی مردما گنوک کناں، واقعی جن بھی مردما را براں۔ ہمے وجہ چہ مرچی پورے مئے معاشرہ توکا بچار اگر یک لوگے ہلدے پنچمی لوگا دو جنی مردم رسیتیں۔ ریزن چی؟ ریزن شیں گونڈو یا مارا سوچ دیگ بوتا کہ ڈنا مرو ترا جن جناں۔ ما ڈنا شتگاں، یک کچکی اگر روگا بوتا یا پسی روگا بوتا، ما گوشتا بلکہ شاید جن نے۔ انسان ذہن توکا گپ نشتا۔ دومی انسان وتی چماں چہ چیزے گندی۔ باز ٹائما خدا نواستی دیما حادثہ بیتیں۔ یا کہ مرچی دورا میڈیا دوریں، دنیا ڈرانوی جو استیں فلم استاں، ڈینجر جنی فلم استاں، اشاں یا کہ مردم چاری، یا کہ اشانی جو استیں خوف انسان توکا پدا ہما کریٹ بیتیں، یا خوف انسان بی۔ سیمی ریزن اشیں انسان جند سرا یک چیزی مسئلہ بیتیں۔ مثال اگر تو جاگہ روگا ہے، جاگہ روگا ہے، دو مردم ترا بداری، دو مرد ترا بداری، تپنگی بزی سرا بداری، تی زراں پہ بگی یا تی گاڑیاں تی سائیکل ءَ ببا۔ اے چی؟ اے خوف تی جند سرا اتکا۔ تو ہر وقتا روئے ہمے راہا، تئی ذہن توکا اے خوف بیتیں۔ منی سرا اے مسائل کایاں، اے خوف بیت سر مسائل کایاں۔ اے فکٹ ایں، اے خوف با انسان توکا۔ خوف تو انسان توکا ہر وڑا کیت۔ مئے ہر چوڑ کہ ما زندگی عمر ساتھ ساتھ ما ہرچی کہ مزن بواں باں، یک اسٹیج ءَ تک 35، 30 سال ءَ تک خوف مئے توکا آیگا ایں۔ ڈے بائی ڈے، نوکیں خوف، کوہنیں خوف، ڈے بائی ڈے مئے زندگی توکا ایڈ بوانا۔ بلے یک اسٹیج کیت انسان توکا خوف ختم بوگ چانس سک باز ایں اگر محنت بکن۔ اگر آئی توکا جو استے خوف ختم کنگے جو استے ہنر بہ بی، ایبلٹی بہ بیتیں، اور انچو کہ من گو آئی ءَ را یک ماسٹر مائنڈ، یک مینٹونے بہ بیتیں۔ زندگی توکا ہچ مردم پرسنلی ایوکا ڈیولپ کت نہ کن جب تک آئی ءَ را ہمراہ مہ بیتیں۔ ہر معاملات بی، چاہے بزنس معاملات بی، چاہے سیلف ڈیولپمنٹ بہ بیتیں، چاہے ہرچ بھی اسکیل بی، تو اگر توکا وتی آرگ لوٹے، آئی واسطہ ترا لائف پارٹنر یا کہ جو استے ترا شر سنگتے لوٹیتیں۔ خوف ءِ ویسے اقسام ما بچاراں، خوف ءِ قسم اقسام سک باز آں۔ بلے خوف ءِ، اے خوفانی ختم کنگ ءِ واسطہ سجیں چہ بہترین خوف ءِ اللہ تئی کرا بہ بیتیں۔ تئی کرا اللہ ءِ گوں محبت، اللہ ءِ گوں خوف بو، باقی خوفاں سجا ختم کن۔ باز ٹائم ءَ سنگت منا جست کنن کہ ترا اللہ ءِ گوں محبت ایں یا کہ اللہ ءِ کرا ترس ءِ ترا خوف ایں؟ محبت ہما چیزیں، محبت کو وقت خوف استیں۔ اگر ان کیس تو یک سنگتے گوں دوستی کنے، سنگتے در دوست بیتیں، تو نہ لوٹے آ زہر بہ بیتیں۔ تو وتی گپاں اختیار سرا جنے، ترا ہما کارا ترا پرمائی تو ہما کارا کنے۔ تو کارا اے واسطہ کنے کہ جو استے منی ایشی کارا اگر مکنی منی گوں زہر بیتیں۔ اے زہر بوگ خوف ایں۔ ہمے وڑ انسان، اللہ سبحانہ تعالی انسان را کریٹ کتا، دنیا توکا آرتا، مئے خالق ایں۔ ما اگر خالق ءِ گپاں مزوراں تو مارا خوف بی، مئے خالق کول کہ مارا یلہ بدن، کہ مارا ہر بر یک جنے مارا جاں۔ بر یک مردے مارا جاں، بر یک جن، جو استے یک مردے مارا رد داں وتی راہ با۔ نوں ہمے واسطہ اللہ ءِ خوف ہما چیزیں تی باقی خوفاں ختم کن۔ مثال، ترا ہمے خوف بی کہ منی جو استے رزق ختم بی، من زر نہ بی۔ اگر ترا اللہ ءِ محبت بو، اللہ ءِ خوف بو، اللہ ءِ خوف اشی ختم کن، اللہ تعالی اشی واللہ خیر الرازقین، اللہ بہتر رزق دئوکیں۔ ترا وتی عزت ءِ مسئلہ ءِ خوف بو، منی عزت ءِ سرا مسئلہ بی، منی چی بیتیں، تو باز ٹائم ءَ اسٹیپ چست نہ کنے، بلکہ شاید منی عزت ءِ مسئلہ ءِ خوف ہی توکا بیتیں۔ اللہ سبحانہ تعالی گوشی، من عزت دئوک منو، شہرت دئوک منو۔ انسان صحت ءِ باز ٹائم مسئلہ بیتیں، ما چارتا کسانیں بیماری مردم را بیتیں، کسانیں بیماری ءَ چہ مردم مزنیں بیماری وب بڑائینیتے۔ مثال، وہم کن، وتو خوف پیدا کن۔ انسان را اگر ڈاکٹر گو تی معدہ خراب ایں، معدہ چہ بعد شکری بیماری شروع بیتیں، بی پی مسئلہ شروع بن۔ ریزن چی ایں؟ معدہ ڈاکٹر اشتا خراب ایں، باقی شکری اور بی پی وتو کو وارتگی۔ ہما خوف ءَ شپا وسپی ترسی، خوف توکا بیتے، وتو کو وہم پیدا کن، من بیمار ہوں، من جوڑ نہ بی، من میری۔ یعنی ہما وہم وتو کو پیدا کن، زندگی خوف بیتے، من میری، منی جند بارے چون بیتے۔ یہ ہما خوفاں کہ دو بیماری زیادہ بڑھائنا۔ نو اللہ سبحانہ تعالی فرمائی، من شفا دئوکوں، من مردمان شاپی ہوں، شفا دئیں۔ انسان بیماری دو، جو استیں شفا دئوک منی دستاں۔ ترا کہ اللہ خوف بو، اللہ گوں محبت بو، اے سجیں خوف ختم با ہمے وڑا۔ نو خوفانی ختم کنگ سک ضروری انسان سیلف ڈیولپمنٹ واسطہ، دیما روگ واسطہ خوف لازم ختم با۔ جب تک تی خوف ختم نہ بن تو ڈیولپ بوت نہ کنے۔ خوفانی ختم کنگ اصل وجہ ایشیں ترا اللہ گوں محبت، اطیعوا اللہ و اطیعوا الرسول سرا بے، اللہ گوں محبت ترا بہ بیتیں۔ اللہ محبت ہما چیزیں، باقی سجیں خوفاں ختم کن انشاءاللہ۔ نیکسٹ جو استیں پوائنٹ ما اختیار کتا، آرا گوشاں عادات۔ انسان عادتانی توکا لتیں خرابیں عادت بی بی، لتیں شریں عادت بیتیں۔ من خرابیں عادتاں انشاءاللہ درگزر کنی، شریں عادتاں بیان کنی۔ اے شریں نہ شما وب بلکس کنی کہ آ خراب مردم توکا اگر اے خرابیں عادت استن تو بھی رکاوٹ زندگی ختم نہ با۔ اولی چی انسان شریں عادتاں توکا چی؟ دگر واسطہ آسانی بیار۔ دگر واسطہ بہ تکلیفی، دگر واسطہ آسانی آرے کوشش کن۔ زندگی توکا ممن، تئی توکا یہ عادت بہ بیتیں، یک مردمے کہ قابل ایں، یک مردمے توکا ایبلٹی است، یک مردمے کہ زر استیں، آئی ممن۔ منگے وت توکا کوالٹی بیار۔ لتے مردم جاہل ایں، نہ منی زندگی بر دگرا۔ اے عادت وت توکا بیار۔ ہر وقت جاگہ نشتے، یک مردمے دو شریں گپ جا، آئی گپاں ایکسپٹ کن، ممن۔ یکے کرا علم باز ایں، آئی ممن۔ یہ عادت تئی توکا بیت، یہ ہما عادت تے مردم تئی گوں نزدیک باں اور تئی رکاوٹ کم بواں بروچ بروچ۔ دومی سکگے وت توکا عادت بیار۔ ہر وقتا نوکیں چیز پہ سک۔ وت دگہ مردمانی عادت تا چہ نوکیں عادت توکا بیار۔ سکگے کوشش کن۔ مردمانی واسطہ آسانی بیار اور بانٹگے کوشش بکن۔ دئیگے یعنی کوشش کن۔ تئی کرا دئیگے سکی بہ بے۔ سکی لہتے مردم ہستیں، آئی توکا ہمے عادت ہستیں، علم ہزاراں ہستیں، بلے علما شیئر نہ کن۔ مئے کرا جو ہستیں برات ہستیں، دنیا ءِ تعلیم، دنیا ءِ علم گونا، بلے تو کرا من شیئر کنگا تیار نہ ایں۔ دنیا ءِ مردمان زر ہستیں، یکے 5000 ءَ یکے بیماری علاج بھی نہ دنتے۔ راہ روگا پنچ مردم پیدل روگا، اگر یکے بزوری، یکے واسطہ آسانی بیاری، یک جگہ برسینیتے، مئے کرا اے وڑی چیز نیستیں۔ اے معاشرہ نہ بوگ ءِ خرابیں عادتانی وجہ ءَ چہ مئے رکاوٹ روچ پہ روچ بڑھانا۔ جب تک اے خرابی تئی توکا چہ ختم نہ باں، تئی رکاوٹ بھی ختم نہ باں، تئی رکاوٹ ڈے بائی ڈے بڑھگ شروع کناں۔ نوں رکاوٹ ہرچی کہ کم باں، ہرچی کہ رکاوٹ کم کنگ لوٹے، وتی عادتاں توکا شری بیار، مردمانی واسطہ آسانی بیار، مردمانی بانٹگ شروع کن، مردمانا دئیگ شروع کن۔ دئیگ خالی زر نہ ایں، تئی چہرہ مسکراہٹ یک دئیگے۔ یک مردمے تئی کرا ات گمیگے، یک مردمے مسئلہ یار، تو ای مسئلہ یار آئی ءَ را سوج دا، آئی ءِ مسئلہ ءَ چہ کش ءَ آرا شریں جاگہے ءَ لگائیں، شریں راہے سوج دا، اے دئیگے۔ یک مردمے بیماری حالتا تئی کرا ات، تو آئی را مدد کو، اے دئیگے۔ یک مردمے علم حاصل کنگا تئی کرا ات، تو آئی را وتی علم دا، وتی علم ءِ یک حصہ دا، آ یک دئیگے۔ یک مردمے راہے ءَ گار ایں، دگہ جاگہے روگا ایں، تو آئی را راہ سوج دا، اے بھی یک دئیگے۔ دئیگ ءِ یعنی باز کوالٹی ہستاں۔ جب تک تئی توکا عادت شریں نیستاں، عادتانی توکا لہتیں چیز مین آں، آ را شاں مینر گوشنت، آ ضروری ہم، آ چی انت؟ آداب بباں۔ آداب ءِ توکا چون؟ نندگ ءِ آداب، پادآیگ ءِ آداب، روگ ءِ آداب۔ اے جب تک تئی توکا نہ باں، یک کتابے ہستیں، 50 Things Every Young Gentleman Should Know، 50 چیز ہر شریف النفس انسانے بزاں۔ آ کتاب ءَ وتی واسطہ بوانیں۔ مردمانی شکریہ ادا کنگ پسک۔ مردمانا معاف کنگ پسک۔ تئی کرا عادت بہ بیت مردمانی شکریہ ادا کنگ ءِ۔ یک ہرچ وڑیں مردمے، اگر یک باربرے کولے کہ تئی سرا بنائینیتی، یک حجامے کرا درکائے شکریہ ادا کن۔ یک ویٹرے ترا گلاسے آپ داں، شکریہ ادا کن۔ اے ہما عادتاں تئی جند ءِ رکاوٹاں ختم کناں، ترا مزنیں عظیمیں انسان بنائیناں۔ ما اکثر ہما مردمانی شکر ادا کناں، مئیگا چہ مستر، مئیگا چہ کستریں شکر ادا نہ کناں۔ آ تئی مجبوری ایں گڑا، آ تئی عادات نہ ایں، آ تئی مجبوری ایں، آ تئی شری نہ ایں، آ تئی مجبوری ایں۔ نیکسٹ انشاءاللہ پوائنٹ، لاسٹ پوائنٹ مئے کرا ایش ایں کہ تکبر اور غرور ءَ ختم کن۔ جب تک تئی جند ءِ ذات ءِ توکا غرور ءِ یک کسانیں حصہ ہستیں، تئی رکاوٹ بہ ختم نہ بنت، رکاوٹ روچ پہ روچ دیما رواں۔ تئی رکاوٹ ختم بوت نہ کناں۔ مین چیز وتی غرور اور تکبر ءَ اولی سرا ختم بکن۔ غرور تکبر والا مردم ءِ نشانی چی ایں؟ یک مردمے اگر سالے ءَ بعد فرسٹ ٹائم ءَ تئی گوں ملاقات کن، سالے 2 سال ءَ بعد، تو 2 سال ءَ ساری دیسا، 2 سال ءَ بعد تئی گوں ملاقات کن، آ اولی سرا تئی ہما کمزوری، ہما جاگہ دست پر کن کہ ترا درد بیتیں۔ مثال، تئی لوگ ءَ اگر مسئلہ بوتا، سجیں ساری 50 مردم جست کن، آڑے تئی لوگ ءِ مسئلہ حالاں بدے۔ یار، آئی پرسنل لوگ ءِ مسئلہ ترا چہ کاریں؟ مثال، اگر اتک کسانی چیزے، باز چکراں مردمانی کسان کسانی مسئلہ 50 سال، 10 سال، 12 سال یا کہ 2 سال، 3 سال بعد ملی، سجین ساری تئی ہما جاگہ دست جن کہ ہما جاگہ ترا درد بیتیں۔ وجہ چی؟ آ لوٹی دنیا ءِ توکا تو دگرے نظر ءَ بہ من برز بہ بی۔ آ وتی برز کنگ ءِ واسطہ، وتی مزن کنگ ءِ واسطہ تئی روچ پہ روچ ویلیو ءَ ڈی ویلیو کنگ لوٹیتیں۔ غرور و تکبر ہما چیزیں اللہ ءَ را دوست نہ بی، انسان ءَ را چون دوست بیتیں۔ مئے کرا پدا غرور تکبر والا مردم اے واسطہ بڑتگاں کہ مئے کرا ہما مردم زاناں کہ اے خرابیں مردمے، غرور تکبر والا مردمے، سوج نہ دیاں۔ آ مردمے کہ دو عزت ءَ کن، آ مردم زانت اچ تو خرابی ہستیں، آ مردے گپا گوش داشت بلے آ سوج نہ داں۔ مئے کرا مسئلہ اشیں، اللہ ءِ رسول فرمائنی، اگر تو یک خرابیں کارے گندے، دست سرا بروکائنے، اگر روکائیں تے کنے۔ دست سرا دیگو نہ بیتے، زبان استعمال کن، وتی زبان ءَ استعمال کن۔ اگر زبان نہ بی، کم سے کم دل ءِ توکا تو ممن اے مردم خرابیں۔ دل ءِ توکا وتی ایکسپٹ کن، تئی ایمان ءِ آخری درجہ بی کہ اے مردم خرابیں۔ مئے معاشرہ ءِ خرابی ءَ اگر 10% مردمانی توکا ایں تو 90% ہما معاشرہ ءِ مستریں مردمانی توکا ایں۔ وجہ چی؟ آ مردم سوج نہ دیاں۔ غرور تکبر ہما ایں ترا زندگی بھر جو سے سکگ نیلی ترا زندگی بھر۔ سکگ اے واسطہ نیلی تو کسرا ویلیو نہ دے، کسرا عزت نہ دے، کسرا وتی چہ مستر نہ سمجھے۔ تو کہ وتی چہ مستر نہ سمجھے، زندگی بھر جو استے مردم سکت نہ کنے۔ نو غرور و تکبر مین چیزیں، اے پوائنٹ جو استے انسان زندگی توکا، اگر تو لوٹتے رکاوٹ ختم بباں، اے چیزاں ختم کن۔ مئے کرا یک معاشرہ اے، معاشرہ توکا چار پنچ اسٹیج باں۔ انسان یک دنیا توکا کئیت، انسان چار پنچ اسٹیج باں۔ نیڈز ہم بلکن شاید اسٹیج ایں، یک نیڈز ما گوشنش، انسان چاہتاں۔ فرسٹ نیڈز باڈی نیڈز ایں۔ باڈی نیڈز توکا چی کئیت؟ روٹی، کپڑا، مکان۔ مئے کرا اکثر مردمانی باڈی نیڈز پورا ایں۔ بلے سوشل جینیس تو گون نیاں۔ تو یک اسٹیج ءَ کہ تئی باڈی لیول، تئی باڈی جو استیں نیڈز پورا بوتاں، تئی دومی جو استیں اسٹیج کیت سیفٹی جو استیں نیڈاں۔ سیفٹی وتی جند ءِ واسطہ تو چے کت کنے۔ سیمی اسٹیج کیت سوشل جینس نیڈزاں۔ تو مردمانی گوں تعلقات تئی چون باں، مردمانی گوں نندے چون پاد کائے، مردمانی مسائلاں چون حل کنے۔ چارمی اسٹیج کیت انسان وتی پہچان بنائینی، وتی آئیڈینٹیفائی، تئی توکا ایبلٹی است، آئی شیئر کن، تئی کرا کار است، مردمانا دیان کن، تئی کرا علم است، مردمانی کرا بہر کن، اگر تئی کرا دولت است، مردمانی کرا شیئر کن، تاکہ تئی پہچانے بی، وتی واسطہ بنائیں، پہچانے بنائیں۔ پنچمی اسٹیج و آؤ عالمانی اسٹیج ایں، صوفیانی اسٹیج ایں، آرا گوشن خودشناسی۔ انسان وترا وت درست کن۔ من اے دنیا ءِ توکا چی آتکگوں؟ منی آیگ ءِ مقصد چی ایں؟ ما اللہ سبحانہ تعالی دنیا ءِ توکا من چیا پیدا کتا؟ منی ریزن چی ایں؟ ما امید کنیں انشاءاللہ ویڈیو شمارا دوست بیتیں اور اللہ شمارا جزائے خیر بدنت۔ وخير الصحاب أن نرقى جميعا أعالي السحاب. ونزرع الحق في كل رحاب.